بلوچستان کے شہر تربت میں انجمن تاجران کیچ کا جنرل باڈی اجلاس بروز اتوار مقامی ہوٹل میں زیر صدارت انجمن کے صدر اسحاق روشن دشتی منعقد ہوا۔ اجلاس میں آئینی ترامیم اور امور اور مسائل پر بحث مباحثہ اور تجاویز پیش کی گئی۔ سینئر ممبر غلام اعظم دشتی نے آئین ترامیم کے لیے شرکاء کی آرا لی۔ اجلاس کے بعد صدر اسحاق دشتی نے گدروشیا پوائنٹ کو بتایا۔ الیکشن میں حوالہ بھی بار بار لتے مسئلہ ایشو پیدا بھی۔ انو آئین ءِ توکا لتے تبدیلی بوتا، اے کابینہ کہ ٹرم بوتا، اے سال یا چہ 2 سال کنگ بوتا جنرل باڈی ءَ چہ، اور باقی کہ ہما الیکشن کہ بہ بنتے، الیکشن ءِ توکا واضح الفاظ آئین ءِ توکا مانے کہ سرکاری ملازم انجمن تاجران ءِ سیکرٹری جنرل اور صدر ءِ واسطہ عہدہ الیکشن لڑت نہ کناں۔ اور دومی انو ما دو اعزازی عہدانی اضافہ کتا، یکے چیئرمین، یکے وائس چیئرمین، ایشی ءِ ثواب دے کیبنٹ ءَ کہ آ کیارا چیئرمین و وائس چیئرمین کنتے۔ باقی دومی مئے کہ ٹرم نوکے شروع بوتا، ایشی واسطہ ما نوکے مارکیٹ صدور کہ استا مئے مختلف مارکیٹانی آنی واسطہ ما آئین ءِ توکا اے چیز ما کتا کہ نوکے ما مارکیٹ صدور کاراں۔ اور دومی تو جس کو مہنگائی، چہ مہنگائی اولی تو مہنگائی پاکستان مئے ملک ءِ توکا وہ سک باز برزا شتا۔ آئی واسطہ ما وتی دکانداراں اسپیشلی گوشتا کہ بھی کم سے کم ادا کاروبار کنگے غریبی مردمانا سہولت بدیے اور منافع وتی حدا سک باز کم بکنے کہ غریب دو وقت نانا وتی لوگا آسودگی بوا۔ چکہ انو مزدوری اتکا 1800 روپیہ، 1800 روپیہ من کلا یک لوگے چلائنگ سک گرانے غریبی مردمیا۔ مطلب دکاندار کمو رعایتی نکراں وتی سامانا غریب و بزگانا بدی۔ بچا تو گوشگے مرگ فروشانی مافیا ہے، ما اے نہ سمجھے کہ مرگ فروشانی مافیا ہے۔ شما صرف سوشل میڈیا و مردمانی گپا مچارے۔ شما مرگ مئے کرا چہ کہتے پنجاب ءَ چہ۔ شما پنجاب ءِ ریٹا اور کیچ ءِ ریٹا بچارے، شمارا وپ صاف فرق نظر آ کہتے۔ منی اندازہ مطابق مرگ اگر مہنگا ہے، برزا چہ مہنگا ہے، تربت ءِ کاروباری مردم مہنگا نہ کتا، ما یک ریٹ اگر ریوائز کتا گوں پرائس کنٹرول ہما ریٹ مطابق اکثر با کتا و سولڈ۔ اگر اکثر زیادہ ہی کتا، ما بالکل وت آئی دکان بھی بند کرائیں تا یا جرمانہ جنائیں تا۔ اے مئے کار ہے، مئے سنگتانی ذمہ داری ہے کہ ما ناجائز منافع خوری کسا را اجازت نہ دیاں کہ ناجائز منافع خوری بکنتے۔ اجلاس میں انجمن کے صدر اسحاق دشتی، جنرل سیکرٹری اعجاز احمد جوسکی اور اس کے علاوہ نائب صدر جمال مری نے سوالات کے جوابات دیے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔